اللہم کن ولی کل حجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائے فی ہذہ الساعۃ وفی کل ساعہ من ساعۃ اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ نہ ہو ارضا کا طوعا وتمتعہ فیہا طویلا یا مدبر الامور ویا باعث من فی القبور ویا مجری البحور ویا ملین الحدید علی داود علیہ السلام یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد وعجل فرج آل محمد صلوات بر محمد و آل محمد اللہم صلی علی محمد و آل محمد سائیں ایک دو اعلان ہیں سب تو پہلی گزارش ہے کہ آج رات امام بارگاہ قمر بنی ہاشم بستی گوکل چشن سرکار حضرت امیر المومنین جڑا نماز مغرب تو بات شروع تھی ویسی فوری طور تے پہلے نمبر تے سمر عباس نمرہ پرسن اندے بعد وہ سرگردی والے نعیم رضا پرسن میں چار پانچ ذاکر ہیں تے 11 بجے اختتام تھی سی جلدی شروع تھی سی جشن سارے مومنٹین شریف کی ناسو دو جی 28 رجب 5 اپریل امام بارگاہ قمر بنی ہاشم بستی گوکل مجلس عزا ہو سی وہ بھی سویرے 8:30 بجے شروع تھی سی تے ویسی بھی شام تک انشاءاللہ 29 مارچ وہ بھی امام بارگاہ قمر بنی ہاشم بستی گوکل مجلس عزا ہو سی اندر بھی کافی سارے مولا دے پڑھن والے ذاکر ہو سن وہ بھی انشاءاللہ مجلس عزا صبح سویرے شروع تھی ویسی تمام عزاداراں کو شرکت دی اپیل ہے ٹائم نال تشریف گنا سو ہر مجلس تے ہر جشن تے لنگر سرکار امام حسین دا انشاءاللہ وسیع ہو سی ہر عزادار دی نوکری خدمت بالکل صحیح طریقے نال کیتی ویسی سید اقبال حسین شاہ دے کولوں بیتلے والے بیٹ 13 رجب دا جشن ہے اتھے بھی کافی سارے پڑھن والے بندے بھی ہوندے تے لنگر نیاز بھی وسیع ہوندے اتھے مہربانی کرے سو تے صبح سویرے دا ٹائم ہے جڑی گال میں کرنی جڑی گزارش میں کرنی ہے وہ یہ ہے کہ یہ ساڈا سیدانی بستی ازا خانہ قمر بنی ہاشم بستی گوکل دنال منسلک ہے اساں اون دی نیاز گھندے ہونے ہیں صرف اپنے مجلسن تے کل سارا مسجد پاک دا UPS کی میں خراب تھی گئی نویں بیٹری گی دی UPS نواں بنوایا تقریباً 16-18 ہزار روپئے کا خرچہ تھی گئے مولا تو حق آباد رکھے پہلے بھی تہارے دیتے نال سارا کچھ چیتا پے تے ہن بھی صبح سویرے دا ٹائم ہے سید باد صحیح ہے بیٹھے بے نیازاں گھنن والے کافی سارے آوے سن پہلا نمبر اصل لاگ نو باقی سارے دی مولا دے نیازاں گھنن والے گھندرا سن بسم اللہ پڑھ کے جلدی نیاز سا کچھ دیو چا امام بارگاہ قمر بنی ہاشم بستی کو کل دی کال UPS کی دا سے بیٹری نویں کی دی سے پیسے لاگن ٹھیک سارے تے مولا تو کا بعد رکھے بسم اللہ پڑھو جلدی اٹھی پاؤ دو 3-4 نوجوان نیاز کٹھی کرو چا اٹھو بھلا تھی وے اٹھی پو نیاز کٹھی کرو چا اللہ پاک تو سلامت رکھے قیمتی جا ٹائم ہے ذاکر سرکار دے کافی سارے بیٹھن تھے یہ مسئلے بعد زیادہ رش تھی ونے ذاکر ان دا بندے کو اپنا موقف بیان کرنے دا ٹائم نہیں ملدا تو لہٰذا جڑا مقدر مالک نے بنائے مستورات کو بھی گزارش ہے پردار ماما بھینی کو تسا بھی امام بارگاہ قمر بنی ہاشم دے نیاز بھرپور طریقے نال کٹھی کر کے باہر بھیج دیو اللہ پاک تھوڑے پردہ سلامت رکھے پچھو ایک دو نوجوان اٹھی پوے عبادت ہے ثواب دا کام ہے ایک توہین شک والا کام نہیں اٹھی پوے اپنے واسطے کون میں منگدے کھڑے مولا دے گھر واسطے ہے نا اٹھی پوے اللہ پاک تو سلامت رکھے دل کھول کے نیاز دو کل ڈھے سارے پیسے لے سے مولا دی بارگاہ UPS کی دسے وڈی بیٹری کی دسے اللہ پاک تو آباد رکھے ایو جے پیسے جڑا بندہ لا ویندے اپنے کام آندن آخرت واسطے ایو سرمایہ ہے جڑا انسان اپنے ہتھ دے ویندے کروڑا روپے بندہ جمع کر کے رکھ ونجے تے وہ اپنے ہتھے بندہ نہ خرچ کرے اللہ جانے پچھلے دی مرضی ہو کیویں لاون تے کیویں نہ لاون ساری دولت سارا سرمایہ ایو کچھ ہے جڑا سا اپنے ہتھے خرچ کر کے وینے ہیں قیامت تک عبادت تھی سی مسجد کھڑی رہا سی تہارا حصہ نال رہا سی نامہ مال کھلا رہا سی انشاءاللہ تہارے حق ثواب لکھیندا رہا سی اللہ پاک تو سلامت رکھے مجلسن جڑے میں اعلان کیتن انہاں دی ذاکر وی اوہ نہ مر ذاکر ہیں تے ٹھیک سارے ہیں تے مجلس انشاءاللہ صبح سویرے نال شروع تھی سی سارے مومن کوشش کر کے صبح سویرے تشریف کی ناسو مولا آباد رکھے پنجتن پار او سلوات پڑھو محمد محمد پاک آل تے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری میرے اعلان دا تقریباً ہر بندے کو پتہ ہے لیکن جتنی میری زندگی میں اعلان کرنا ہے میں کو زیارت ہے حضرت علی علیہ السلام دی حضرت امام حسین السلام دی جھوٹ ماراں پرو دے معاشر مولا علی علیہ السلام میری شفاعت نہ کرے مولا فرمائے جڑا بندہ نماز وچ تشہد علی ولی اللہ نہیں پڑھتا ہمارا حق ادا نہیں کریں دا اور مولا امام صلی اللہ علیہ وسلم فرمایا تو مومنین اعلان کیتا کر نماز تشہد علی ولی اللہ پڑھا کرو نماز تشہد علی ولی اللہ پڑھا کرو نعرہ حیدری
أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين ثم الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آل بيته الطيبين الطاهرين المعصومين المظلومين واللعنة الدائمة على أعدائهم ومنكر فضائلهم ومقصر ولايتهم أجمعين أما بعد فقد قال رسول الله صلى الله عليه وآله وسلم الرجب شهر عظيم يضاعف فيه الحسنات ويمحو فيه السيئات صلوات بواز بلند اللهم صل على محمد وعلى محمد دعا ہے کہ خالق کائنات تواڈے اس مقدس مقام تے ٹرائے منظور و مقبول فرماوے بنیان دا فرش ماتم وچھایا سا ذاکرین دی پڑھائی ہوندی بارگاہ وچ منظور و مقبول ہوے وسنیا رامن او جھائیں جتھاں ذکر محمد والے محمد تھیندے ملک اللہ انہاں بانیاں نے مجالس بھراواں پتریراں دے جوڑ سلامت رکھے ملک اللہ انہاں دے مرحومین بالخصوص مرحوم زوار غلام قاسم شاہ اور مرحوم زوار پیر الو شاہ ملک اللہ قرب محمد والے محمد عطا فرماوے ملک اللہ ذکر پاک دا صدقہ میرے واجب الاحترام سائیں عاشق حسین شاہ دے رزق حلال وچ برکت عطا فرماوے مالک اللہ ذکر پاک دا صدقہ جملہ حاضرین کو بالخصوص جملہ بانیان کو بالا بچہ سمیت کربلا شام دا زوار بناوے مالک اللہ سا کو این قابل بناوے اساں اپنے زمانے دے امام دی نصرت کر سکوں واجب سمجھ کے صلوات پڑھو اللہم صلی علی محمد و آل محمد ایویں لکھ کے دیکھ تو تیرہ کو رجب دا مہینہ ہے تے کل تیرہ رجب ہے تیرہ رجب دے حوالے نال ہی چار مصرے یاد آ گئے شاعر دے جے ویلے تیرہ لکھن لگو نا تیرہ تب پہلے ہک لکھ دے ہیں اوندے بعد ترے لکھ دے ہیں توجہ ہے نا دیکھنا کہ شاعر نے کیا کمال نال این ہک تے ترے کو آپس ہی تقسیم کیتا ہے توجہ ہے نا کیا انداز نال انہیں ذکر کیتا ہے او دے ایویں لکھ کے دیکھ تو تیرہ کو ٹر پوندی ہے سکھ ہک پاسے ایویں لکھ کے دیکھ تو تیرہ کو ٹر پوندی ہے سکھ ہک پاسے او دے کیا خوب زوار اے فرق کھڑے ترے ہک پاسے ہک ہک پاسے او تھوڑا جی جا رہی ہے تھوڑا جی واہ واہ یا علی کیا خوب زوار اے فرق کھڑے ترے ہک پاسے ہک ہک پاسے اللہ دے نبی دی حسنین دے پاک نانے دی حدیث تلاوت کیتی ہم اللہ دے پاک نبی فرمائے الرجب شہر عظیم فرمایا رجب بڑا عظیم مہینہ ہے رجب فرمایا رجب شہر عظیم رجب بڑا عظیم مہینہ ہے عظیم کیوں نہ ہوئے این مہینے دے وچ دو محمد دا ظہور ہے ترے علیاں دا ظہور ہے دو محمد یا علی این مہینے دی پہلی تاریخ کو پہلی رجب کو پنجویں سرکار محمد باقر دا ظہور ہے توجہ ہے نا اور این مہینے دی دہ تاریخ کو یعنی کل نہ تے پرسوں دہویں امام نویں امام محمد تقی دا ظہور ہے توجہ تے ترے علی کیڑے کیڑے ای مہینے دی پانچ کو جڑی گزر گئی ہے ان دی پانچ کو مولا علی نقی علیہ السلام دہویں امام دا ظہور ہے اور ای مہینے دی نو کو ہک علی دا ظہور ہے توڑے اصغر ہے علی نو کو علی اصغر دا ظہور ہے اے اصغر ہے ای وجہ کولو جو اکبر کولو اصغر ہے کیونکہ امام حسین علیہ السلام دے سارے پتراں دا نام علی ہے نا چوتھی سرکار کولو پوچھا نہیں مروان نے آدھے تہاڈے نا کیا ہے سرکار فرمائے علی ایاں کہ تہاڈا ایک بیا چھوٹا بھرا ہے اوندا نا کیا ہے مولا فرمائے اوہی علی
ਉਹ ਆਖੇ ਤੇ ਬੀਆ ਹੀ ਉਹਦੇ ਕੋਲੋਂ ਛੋਟ ਹੈ ਉਹਦਾ ਨਾਂ ਕਿ ਮੌਲਾ ਫਰਮਾਏ ਅਲੀ ਉਹ ਜਿਵੇਂ ਵੇਲੇ ਸਰਕਾਰ ਬਾਰ ਬਾਰ ਆਖੇ ਨਾ ਅਲੀ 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 ਤੇ ਇਹ ਦੁਸ਼ਮਣ ਇਵੇਂ ਸੜ ਕੇ ਆਦੇ ਅਲੀ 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 ਆਦੇ ਤੇਰੇ ਬਾਬੇ ਕੋ ਕੋਈ ਬੀਆ ਨਾ ਨਾ ਲੱਭਦਾ ਜੋ ਸਾਰਿਆਂ ਦਾ ਨਾਂ ਅਲੀ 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 ਫਰਮਾਇਆ ਈ ਵਜਾ ਕੁਲ ਤਾਂ ਰੱਖਸ ਜੋ ਤੈਂ ਜੇ ਦੁਸ਼ਮਣ ਕੋਈ ਤੈ ਦਫਾ ਅਲੀ ਅਲੀ ਕਰਨੀ ਪਵੇ ਥੋੜੇ ਛੋਟੇ ਹੇ ਅਲੀ ਕਿਉਂਕਿ ਅਕਬਰ ਕੋਲੋਂ ਅਸਗਰ ਏ ਇਹ ਅਕਬਰ ਕੋਲੋਂ ਛੋਟ ਹੈ ਵਰਨਾ ਮਿੰਬਰ ਦੀ ਕਸਮ ਜ਼ਿੰਮੇਦਾਰੀ ਨਾਲ ਪਿਆ ਦਾ ਇਹ ਖਾਨਦਾਨ ਆਦਮ ਤੂੰ ਪਹਿਲੇ ਦੇ ਹਾਂ ਆਦਮ ਤੂੰ ਪਹਿਲੇ ਦੇ ਔਰ ਈ ਦੀ ਤੇਹਰਾ ਕੋ ਕੱਲ ਊ ਅਲੀ ਦਾ ਜ਼ਹੂਰ ਏ ਜੋ ਅੱਲਾ ਨੇ ਜਿਹਦਾ ਨਾਂ ਅਲੀ ਰੱਖਾ ਹੈ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਇਹ ਤੇਰਾ ਕੋ ਈ ਵਜਾ ਕੋਲ ਫਰਮਾਇਆ ਰਜਬ ਸ਼ਹਰੁਨ ਅਜ਼ੀਮੁਨ ਰਜਬ ਅਜ਼ੀਮ ਮਹੀਨਾ ਹੈ ਵਤ ਮੌਲਾ ਫਰਮਾਇਆ ਅਰ ਰਜਬ ਨਹਰੁਨ ਫਿਲ ਜੰਨਾ ਜੰਨਤ ਦੇ ਵਿੱਚ ਇੱਕ ਨਹਿਰ ਵਾਂਦੀ ਪਈ ਹੈ ਮਾਸੂਮ ਫਰਮਾਏ ਊ ਨਹਿਰ ਦਾ ਨਾਂ ਰਜਬ ਹੈ ਜੰਨਤ ਦੇ ਵਿੱਚ ਇੱਕ ਨਹਿਰ ਵਾਂਦੀ ਪਈ ਹੈ ਊ ਨਹਿਰ ਦਾ ਨਾਂ ਰਜਬ ਹੈ ਸਹਿਲ ਆਖੇ ਮੌਲਾ ਊ ਨਹਿਰ ਦੀ ਕੋਈ ਖਸੂਸੀਅਤ ਫਰਮਾਇਆ ਵਾ ਅਲਾਓ ਇਤਰਾ ਫੈਹਾ ਬਯੂਤੁਨ ਊ ਨਹਿਰ ਦੇ ਦੁਹਾਂ ਕਿਨਾਰਿਆਂ ਦੇ ਉੱਤੇ ਘਰ ਰਿਨ ਊ ਨਹਿਰ ਦੇ ਦੁਹਾਂ ਕਿਨਾਰਿਆਂ ਤੇ ਘਰ ਰਿਨ ਸਹਿਲ ਪੁੱਛੇ ਮੌਲਾ ਕੌਣ ਰਾ ਸੀ ਮੌਲਾ ਫਰਮਾਇਆ ਹੀ ਕਿਨਾਰੇ ਤੇ ਨਬੀ ਰਾ ਸਨ ਬੈ ਕਿਨਾਰੇ ਤੇ ਅਲੀ ਦੇ ਸ਼ੀਆ ਰਾ ਸਨ ਓਏ ਹੋਏ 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 ਯਾ ਅਲੀ ਹੀ ਕਿਨਾਰੇ ਤੇ ਨਬੀ ਬੈ ਕਿਨਾਰੇ ਤੇ ਅਲੀ ਦੇ ਸ਼ੀਆ ਵਤ ਮਾਸੂਮੀ ਨਹਿਰ ਦੇ ਬਾਰੇ ਫਰਮਾਏ ਹੈ ਯਾ ਅਹਲੋ ਮਿਨ ਅਲ ਅਸਲੇ ਵਾ ਅਬਯਜ਼ੋ ਮਿਨ ਅਲ ਲਬਨੇ ਫਰਮਾਇਆ ਜੰਨਤ ਦੀ ਜਿਹੜੀ ਨਹਿਰ ਏ ਇਹ ਦੁੱਧ ਤੂੰ ਜ਼ਿਆਦਾ ਸਫੈਦ ਏ ਮੱਖੀ ਤੂੰ ਜ਼ਿਆਦਾ ਮਿੱਠੀ ਏ ਤਵੱਜੋ ਕਰਨਾ ਦੁੱਧ ਤੂੰ ਸਫੈਦ ਏ ਮੱਖੀ ਤੂੰ ਮਿੱਠੀ ਏ ਖਿਆਲ ਕਰੇ ਜੰਨਤ ਦੀ ਨਹਿਰ ਮੱਖੀ ਤੂੰ ਮਿੱਠੀ ਹੀ ਵੀ ਅਲੀ ਦੇ ਬੁਗਜ਼ ਦੇ ਸ਼ੂਗਰ ਵਾਲੇ ਕੋ ਇਹ ਨਹਿਰ ਨਸੀਬ ਨਹੀਂ ਥੀ ਹੋਣੀ ਰਜਬ ਮਾਸੂਮ ਫਰਮਾਏ ਅਜ਼ੀਮ ਮਹੀਨਾ ਹੈ ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਨਬੀ ਨੇ ਵਾਦਾ ਫਰਮਾਏ ਤਵੱਜੋ ਕਰਨਾ ਫਰਮਾਇਆ ਈ ਮਹੀਨੇ ਦੇ ਵਿੱਚ ਜਿਹੜਾ ਇੱਕ ਰੋਜ਼ਾ ਚ ਰੱਖੇ ਕਿਤਨੇ ਰੋਜ਼ੇ ਇੱਕ ਰੋਜ਼ਾ ਚ ਰੱਖੇ ਮਾਸੂਮ ਫਰਮਾਇਆ ਈ ਮਹੀਨੇ ਦੇ ਵਿੱਚ ਜਿਹੜਾ ਇੱਕ ਰੋਜ਼ਾ ਚ ਰੱਖੇ ਅੱਲਾ ਉਹਦੇ ਸਾਰੇ ਗੁਨਾਹ ਮਾਫ ਕਰਨੇ ਦੇ ਤਵੱਜੋ ਨਿਆਜ਼ ਹੁਸੈਨ ਕਿਤਨੇ ਰੋਜ਼ੇ ਇੱਕ ਰੋਜ਼ਾ ਤੇ ਕਿਤਨੇ ਗੁਨਾਹ ਮਾਫ ਸਾਰੇ ਗੁਨਾਹ ਮਾਫ ਛੋਟੇ ਤੇ ਵੱਡੇ ਦੀ ਗੱਲ ਨਹੀਂ ਸਗੀਰਾ ਤੇ ਕਬੀਰਾ ਦਾ ਫਰਕ ਨਹੀਂ ਮਾਸੂਮ ਫਰਮਾਏ ਈ ਮਹੀਨੇ ਦੇ ਵਿੱਚ ਜਿਹੜਾ ਇੱਕ ਰੋਜ਼ਾ ਚ ਰੱਖੇ ਅੱਲਾ ਉਹਦੇ ਸਾਰੇ ਗੁਨਾਹ ਮਾਫ ਕਰ ਦਿੰਦਾ ਹੈ ਵਤ ਫਰਮਾਇਆ ਜਿਹੜਾ ਦੂ ਰੋਜ਼ੇ ਚ ਰੱਖੇ ਅੱਲਾ ਉਹਦੇ ਤੇ ਜਹੰਨਮ ਦੇ ਦਰ ਬੰਦ ਕਰ ਦਿੰਦਾ ਹੈ ਜਿਹੜਾ ਇੱਕ ਰੋਜ਼ਾ ਚ ਰੱਖੇ ਸਾਰੇ ਗੁਨਾਹ ਮਾਫ ਜਿਹੜਾ ਦੂ ਰੋਜ਼ੇ ਚ ਰੱਖੇ ਜਹੰਨਮ ਦੇ ਦਰ ਬੰਦ ਮਾਸੂਮ ਫਰਮਾਇਆ ਜਿਹੜਾ ਤ੍ਰੈ ਰੋਜ਼ੇ ਚ ਰੱਖੇ ਅੱਲਾ ਉਹਦੇ ਤੇ ਜੰਨਤ ਵਾਜਿਬ ਕਰ ਦਿੰਦਾ ਹੈ ਨਹੀਂ ਨਹੀਂ ਇਹ ਰਜਬ ਦੀ ਫਜ਼ੀਲਤ ਰਜਬ ਕੋ ਫਜ਼ੀਲਤ ਮਿਲੀ ਹੈ ਜੋ ਇਹਦੇ ਵਿੱਚ ਮਾਸੂਮ ਆਏ ਹਨ ਉਹਨਾਂ ਦੇ ਆਵਣ ਦੇ ਨਾਲ ਈ ਮਹੀਨੇ ਕੋ ਅਜ਼ਮਤ ਮਿਲੀ ਹੈ ਜੋ ਇਹਦਾ ਇੱਕ ਰੋਜ਼ਾ ਸਾਰੇ ਗੁਨਾਹ ਮਾਫ ਕਰਾ ਦਿੰਦੇ ਇਹਦੇ ਦੂ ਰੋਜ਼ੇ ਜਹੰਨਮ ਬੰਦ ਕਰਾ ਦਿੰਦੇ ਇਹਦੇ ਤ੍ਰੈ ਰੋਜ਼ੇ ਜੰਨਤ ਵਾਜਿਬ ਕਰਾ ਦਿੰਦੇ ਤਾਂ ਵਤ ਮੈਂ ਆਹਦਾਰਾਂ ਦਾ ਅਲੀ ਕੋ ਉਵੇਂ ਮਨ ਜਿਵੇਂ ਮੰਨਣ ਦਾ ਹੱਕ ਏ ਯਾ ਅਲੀ ਤੂੰ ਮੁਕਰ ਵੰਜ ਲਹਿ ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਕਸ਼ਤੀ ਤੂੰ ਬੋਝ ਹਲਕਾ ਕਰ ਵਰਨਾ ਅੱਲਾ ਨੇ ਜਿਹੜੀ ਇੱਜ਼ਤ ਦਿੱਤੀ ਏ ਊ ਇੱਜ਼ਤ ਕੋ ਮਨ ਓਏ ਰਜਬ ਦੇ ਤੈ ਰੋਜ਼ੇ ਗੁਨਾਹ ਮਾਫ ਕਰਾ ਕੇ ਜੰਨਤ ਨਿਵਾ ਸਕਦੇ ਨੇ ਅਲੀ ਤੈ ਰੋਜ਼ੇ ਜਿਤਨੀ ਤਾਕਤ ਨਹੀਂ ਰੱਖਦਾ ਰਜਬ ਦੇ ਤ੍ਰੈ ਰੋਜ਼ੇ ਗੁਨਾਹ ਮਾਫ ਕਰਾ ਕੇ ਜਹੰਨਮ ਬੰਦ ਕਰਾ ਸਕਦੇ ਨੇ ਜੰਨਤ ਵਾਜਿਬ ਕਰਾ ਸਕਦੇ ਨੇ ਅਲੀ ਤ੍ਰੈ ਰੋਜ਼ੇ ਜਿਤਨੀ ਤਾਕਤ ਨਹੀਂ ਰੱਖਦਾ ਉਹ ਅਲੀ
ਜਿਹੜਾ ਤ੍ਰੈਕ ਤਹਿਰਾਂ ਕੋ ਕੱਲ ਦੀ ਨਿਵਾਰ ਜ਼ਹੂਰ ਫਰਮਾਇਆ ਸੀ ਅਲੀ ਦੀ ਪਾਕ ਮੈਂ ਫਜ਼ੀਲਤ ਛੋੜ ਵੈਸਾਂ ਮਸੈਬ ਖਾਨ ਬਿਹਤਰੀਨ ਮੌਜੂਦ ਹਨ ਅਲੀ ਦੀ ਪਾਕ ਅੰਮਾ ਕਾਬੇ ਦੇ ਨਜ਼ਦੀਕ ਆਈਏ ਕਿਉਂਕਿ ਕੱਲ ਤੇਰਾ ਹੈ ਨਾ ਦਰਵਾਜ਼ੇ ਵਾਲੇ ਪਾਸੋਂ ਆਵਿਆ ਨਾ ਦਰਵਾਜ਼ੇ ਵਾਲੇ ਪਾਸੋਂ ਨਹੀਂ ਆਈ ਦੀਵਾਰ ਵਾਲੇ ਪਾਸੋਂ ਆਈਏ ਦੀਵਾਰ ਵਾਲੇ ਪਾਸੋਂ ਆਈਏ ਕਿਉਂ ਕਿਉਂਕਿ ਆਵਣ ਅਲਹਾ ਮੁਹੰਮਦ ਦਾ ਦਰ ਤੇ ਦਰ ਦਰਵਾਜ਼ੇ 'ਚ ਨਹੀਂ ਲੱਗਦਾ ਦਰ ਦੀਵਾਰ 'ਚ ਲੱਗਦਾ ਹੈ ਓਹੋ ਦਰ ਦੀਵਾਰ ਦੀਵਾਰ ਵਾਲੇ ਪਾਸੋਂ ਬੀਬੀ ਨੇ ਦੋਵੇਂ ਹੱਥ ਰੱਖੇ ਕਾਬੇ ਦੀ ਦੀਵਾਰ ਦੇ ਉੱਤੇ ਤੇ ਫਰਮਾਇਆ ਅੱਲਾਹੁਮਾ ਇੰਨੀ ਮੋਮਿਨਤੁਨ ਬੇਕਾ ਵਾ ਅਲਾ ਰਸੂਲੇ ਕਾ ਪਾਲਨੇ ਵਾਲੇ ਮੈਂ ਤੇਰੇ ਤੇ ਈਮਾਨ ਰੱਖਦੀਆਂ ਤੇਰੇ ਰਸੂਲਾਂ ਤੇ ਈਮਾਨ ਰੱਖਦੀਆਂ ਵਾ ਮੁਸੱਦਕਤੁਨ ਬੇਕਲਾਮ ਜੱਦੀ ਇਬਰਾਹੀਮਾ ਇੱਕ ਲਫ਼ਜ਼ ਮੁਸੱਦਕਾ ਜਿਹਦਾ ਮਾਨਾ ਥੀਂਦਾ ਤਸਦੀਕ ਤੇ ਪਤਾ ਹੈ ਤਸਦੀਕ ਕੌਣ ਕਰੇਂਦੇ ਜੈ ਵੇਲੇ ਕੋਈ ਕਾਗਜ਼ ਘਿਨ ਕੇ ਆਵੇ ਨਾ ਤੇ ਆ ਕੇ ਆਦਨ ਮੈਂ ਇਹ ਤਸਦੀਕ ਕਰਾਵਣ ਉਕੂ ਵਾਲੇ ਦਾਦੇ ਪੁੱਤਰ ਮੈਂ ਤਸਦੀਕ ਨਾ ਕਰਾ ਸਕਦਾ ਜਿਹੜਾ ਇਹਦਾ ਲਾਇਕ ਏ ਜਿਹੜਾ ਇਹਦੀ ਤਾਕਤ ਰੱਖਦੇ ਜਿਹੜਾ ਹੱਕਦਾਰ ਅਫਸਰ ਏ ਉਹਦੇ ਕੋਲ ਵੰਨ ਕੇ ਆਪਣੇ ਕਾਗਜ਼ਾਂ ਦੀ ਤਸਦੀਕ ਕਰਾ ਤੇ ਅਲੀ ਦੀ ਮਾਂ ਦੀ ਖੜੀ ਹੈ ਅੱਲਾਹੁਮਾ ਇੰਨੀ ਮੁਸੱਦਕਤੁਨ ਬੇਕਲਾਮ ਜੱਦੀਆ ਇਬਰਾਹੀਮਾ ਤੇਰੇ ਨਬੀ ਇਬਰਾਹੀਮ ਦੇ ਕਲਾਮ ਦੀ ਤਸਦੀਕ ਮੈਂ ਅਲੀ ਦੀ ਮਾਂ ਕਰੇਂਦੀਆਂ ਵਾਸਤੇ ਅੱਲਾਹੁਮਾ ਬੇਹੱਕ ਹਾਦਾ ਪਾਲਨੇ ਵਾਲੇ ਇਹਦਾ ਵਾਸਤਾ ਵੀ ਜੈ ਆਵਣੇ ਮੇਰੀ ਮੁਸ਼ਕਿਲ ਹੱਲ ਕਰ ਓ ਅਲੀ ਦੀ ਮਾਂ ਦਾ ਮੁਸ਼ਕਿਲ ਕੁਸ਼ਾ ਆਪ ਅਲੀ ਹੈ ਮੇਰੀ ਮੁਸ਼ਕਿਲ ਹੱਲ ਕਰ ਇਬਨ ਅਬਾਸ ਦੇ ਮੈਂ ਰੇਦਾ ਬੈਠਾ ਮੀ ਬਸ ਦੁਆ ਮੁੱਕੀਏ ਦੀਵਾਰ ਫੱਟੀਏ ਇਬਨ ਅਬਾਸ ਦੇ ਫਿਤਰਤ ਇਹ ਆਉਂਦੀ ਏ ਦੀਵਾਰ ਫੱਟੇ ਬੰਦਾ ਪਿੱਛਾ ਹਟਦਾ ਉਹਦੇ ਮੈਂ ਹੈਰਾਨ ਥਿਆ ਦੀਵਾਰ ਫੱਟੀਏ ਅਲੀ ਦੀ ਮਾਂ ਮੁਤਮਇਨ ਥੀ ਕਿ ਅੰਦਰ ਕਦਮ ਰੱਖਾ ਹੈ ਅਲੀ ਦੀ ਪਾਕ ਮਾਂ ਨੇ ਕਾਬੇ ਦੇ ਵਿੱਚ ਕਦਮ ਰੱਖੇ ਇਬਨ ਅਬਾਸ ਦੇ ਦੀਵਾਰ ਮਿਲ ਗਈ ਏ ਇਬਨ ਅਬਾਸ ਨੇ ਇਹ ਗੱਲ ਨਾਲ ਵਾਲੇ ਕੋ ਬਹਿ ਕੋ ਦੋਸਤ ਕੋ ਲੋਕ ਇਕੱਠੇ ਥੀ ਕੇ ਆ ਗਏ ਤ੍ਰੈ ਦੀਵਾਰਾਂ ਤੱਕ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰੇਂਦੇ ਰਹਿਣ ਜੋ ਕਾਬੇ ਦਾ ਤਾਲਾ ਖੋਲੂ ਤੇ ਅੰਦਰ ਦਾਖਿਲ ਥਿਊ ਸੁਣੋ ਸੁਣੋ 360 ਕਬੀਲਾ ਹੈ 361 ਕਬੀਲਾ ਹੈ ਮੱਕੇ ਦੇ ਵਿੱਚ 361 ਕਬੀਲਾ ਤੇ ਬੈਤੁੱਲਾ ਦੇ ਵਿੱਚ 360 ਬੁੱਤ ਰੱਖੇ ਹੋਏ ਹਨ ਕਿਤਨੇ ਬੁੱਤ ਹਨ 360 ਕਬੀਲਾ 361 ਬੁੱਤ ਹਨ 360 ਕਿਉਂ ਇੱਕੋ ਅਬਦੁਲ ਮੁਤਲਬ ਦਾ ਖਾਨਦਾਨ ਹਾ ਜਿਹੜਾ ਬੁੱਤ ਪ੍ਰਸਤ ਕੋਹਨਾ ਹਾ ਜਿਹੜਾ ਤੌਹੀਦ ਪ੍ਰਸਤ ਹਾ ਵਤ ਸ਼ਰਮ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਬੁੱਤ ਪ੍ਰਸਤਾਂ ਕੋ ਤੌਹੀਦ ਪ੍ਰਸਤਾਂ ਦੇ ਨਾਲ ਰਲੇਂਦੇ ਇਹ 360 ਕਬੀਲੇ ਦੇ ਸਰਦਾਰ ਹੱਥ ਦੇ ਵਿੱਚ ਹਥੋੜੇ ਤਾਕਤਵਰ ਲੋਕ ਤਾਲੇ ਕੋ ਤੋੜਨ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਜੀ ਤ੍ਰੈ ਦੀਵਾਰਾਂ ਤੱਕ ਜੇਲੇ ਤਾਲਾ ਨਹੀਂ ਟੁੱਟਾ ਦੌੜ ਕੇ ਗਏ ਜਨਾਬ ਅਬੂ ਤਾਲਿਬ ਦੋ ਫਰਮਾਇਆ ਅਬੂ ਤਾਲਿਬ ਤੀਜੀ ਦੀਵਾਰ ਏ ਤੇਰੀ ਜ਼ੌਜਾ ਘਰ ਚ ਕਹਿਣੀ ਕੋਈ ਪਤਾ ਹੈ ਕਿੱਥਾਂ ਏ ਮੁਤਮਇਨ ਥੀ ਕਿ ਫਰਮਾਇਆ ਨਾ ਅੱਲਾਹ ਦੇ ਘਰ ਚ ਏ ਅੱਲਾਹ ਦੇ ਘਰ ਚ ਏ ਤ੍ਰੈ ਦੀਵਾਰਾਂ ਤਿਗੇ ਫਰਮਾਇਆ ਵਤ ਆਓ ਨਾ ਲੋਕ ਤਾਲਾ ਤੁੜੇਂਦੇ ਪੈਣ ਤਾਲਾ ਨਹੀਂ ਟੁੱਟਦਾ ਜਨਾਬ ਅਬੂ ਤਾਲਿਬ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਕੋ ਨਾਲ ਲਾਇਆ ਨੇ ਤਵੱਜੋ ਤ੍ਰੈ ਦੀਵਾਰਾਂ ਥੀ ਗਏ ਤਾਲਾ ਨਾ ਟੁੱਟਦਾ ਦਰ ਨਾ ਖੁੱਲਦਾ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਅਗੂ ਨਾਲ ਪਿੱਛੋਂ ਅਲੀ ਦਾ ਪਾਕ ਬਾਬਾ ਅਬੂ ਤਾਲਿਬ ਜਨਾਬ ਮੂਸਾ ਦੀ ਵੱਡੀ ਫਜ਼ੀਲਤ ਇਹ ਪੜੀ ਵੈਂਦੀ ਹੈ ਨਾ ਜੋ ਉਹਦੇ ਹੱਥ ਚ ਆਸਾ ਆਸਾ ਮਰੇਂਦਾ ਹਾ ਨੀਲ ਦੇ ਉੱਤੇ ਤੇ ਦਰਿਆ ਦੇਂਦਾ ਹਾ ਰਸਤਾ ਮੂਸਾ ਆਸਾ ਮਾਰਿਆ ਤੇ ਤਾਂ ਦਰਿਆ ਦੇਂਦਾ ਹਾ ਰਸਤਾ ਆ ਤੇ ਕੁ ਦੱਸਾਂ ਅੱਲਾ ਦਾ ਨਬੀ ਕੌਣ ਹੈ ਜਿਹਦੇ ਆਸਾ ਦੀ ਆਵਾਜ਼ ਦੇ ਨਾਲ ਨੀਲ ਰਸਤਾ ਦੇਵੇ ਉਹ ਮੂਸਾ ਦਿਨ ਜਿਹਦੇ ਪੈਰਾਂ ਦੀ ਚਾਪ ਸੁਣ ਕੇ ਕਾਬੇ ਦੀ ਦੀਵਾਰ ਰਸਤਾ ਦੇਵੇ ਉਹ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਦਿਨ ਖਲੀਲ ਉੱਲਾ ਇਹੋ ਜਿਹਾ ਕੋਲ ਸ਼ਹਿਰ ਆਖੇ ਖਲੀਲ ਉੱਲਾ ਖੁਸ਼ ਹੈ ਕਿਉਂਕਿ ਦੀਵਾਰ ਮੁਸਕਰਾਈ ਹੈ ਨਾ ਉਹ ਆਖੇ ਖਲੀਲ ਉੱਲਾ ਖੁਸ਼ ਹੈ ਹਸਰਤ ਸੌ ਬਾਰ ਹਸਤੀ ਹੈ ਸਮਰ ਕੋ ਦੇਖ ਕੇ ਖੁਦ ਮਿਹਨਤ ਮਾਮਾਰ ਹਸਤੀ ਹੈ ਉਹਦੇ ਨਬੀ ਔਰ ਬੈਤੁੱਲਾ ਕੀ ਖੁਸ਼ੀਆਂ ਏਕ ਜੈਸੀ ਹੈ ਇਧਰ ਸਰਕਾਰ ਹਸਤੇ ਹੈ ਉਧਰ ਦੀਵਾਰ ਹਸਤੀ ਹੈ
دیوار پھٹی آخری جملے سرکار بیت اللہ دے وچ تشریف گینے علی مرتضی کو ہتھاں تے چایا علی نے پہلے پہلے اکھی کھولیا پہلے پہلے اکھی کھولیا سرکار فرمیندن خصنی علیین بے نظر ہی علی نے اپنی نظر کرم میرے تے کر کے میرے تے مہربانی فرما دیتی سب تو پہلے میں کو دیکھ کے میرے تے مہربانی فرما دیتی وخصصتہو بالعلم میں نے علی دے پاک منہ وچ اپنی زبان دے کے علی تے اپنے علم دی مہربانی فرما دیتی علی تے ہتھاں دے اوتے چے کھڑن مسکران دے کھڑن تے آ دے کھڑن یا علی کتنا خوبصورت کیا کمال اے تے طریقہ کار ہے نا بچہ آوے نا تے خوبصورت ہوئے توت ماں دیئے بالکل ماں میں تے گئے تے بالکل جے جے کوڑا ہوئے تا دے ڈاڑے تے گئے ایمین آئے اے تو طریقہ کار فطرت چاہی کھڑے نبی مسکراندہ کھڑے تے آدھا کھڑے واہ واہ یا علی کیا کہنے لہموں کا لہمی دموں کا دمی اوئے اوئے یا علی تیرے خون میرے خون ہے تیرے گوشت میرے گوشت ہے تیرے راسوں کا راسی تیرے سر میرے سارے بدنوں کا بدنی تیرے بدن میرے بدن ہے اجا آدھا پیا جبرائیل نازل تھا اللہ پیا آدھے این آنکھ ایم آنکھ یا علی تو وجہ اللہ ہے تو عین اللہ ہے ہم علینا ایان سنگ سبدار عباس نزفی ایک مومن دعا ذمہ لائیے امین آکھنا ہے کریم اللہ رحیم اللہ ان ذکر دا صدقہ جتنے مومن نحق قیدی ہیں انہوں نے قیدہ ریا فرما خاص کر دعا منگو سڈا وہ بھتریجا بھنیجا شفقت عباس بے جرم قید جرم کو نہیں دعا منگو خالق ذکر دا صدقہ اون دی قید ریا کر ہن تہاڈے سامنے ذاکر اہل بیت خطاب آل محمد علی رضا صاحب بلوچ اون دے بعد دور دے مہمان ذاکر ملک علمدار حسین آف چکوا ٹائم دا خدا آپ احترام کرے سن خیال کرے سن کہ ذاکراں دی کثرت آؤ بسم اے سیدان سارے جان دیو آج بارہ تھی گئی ہے اکی رجب کو حضرت مولا غازی سرکار دا علم پاک بھی لویندا پیاں دو سبا بھی چاکی تے مجلس پاک بھی کرویندا پیاں مجلس کیتے لنگر کیتے جتنی نیاز پھرو میں غریب سید نال امداد کرو مولا امام صاحب تو اک بہو دے وے مسورات کو بھی اپیل ہے تو سبھی حضرت غازی عباس دے علم دی تے مجلس پاک دی نیاز کٹھی کر کے کپڑے دے گان بان کے پردے دے باہر بھیجو شام علی حسین تہاڈے پردے سلامت رکھے اے اوندا علم ہے جہاں دے آسرے تے علی دیاں دھیاں وطن چھوڑا آئی پاک سان تو اک بہو دے التماس بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولی کل حجت ابن الحسن علیہ السلام صلوات کا علیہ وآلہ فی حاضر سات و فی کل سات من سات لنوار ولیوں و حافظوں و قائدوں و ناصروں و دلیلوں و اینن حتی تسکنو ارزقتن صلوات سارے مل کے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حسینیت یزیدیت دشمن اہل بیت لعنت اختصارن اجمالن ڈپٹی دیونی ہے میں زیادہ دیر نہیں پڑھنا مولا دے کافی عظیم ذاکر ممبر تے موجود ہیں میں خطبہ بھی چھوڑ دیتے متوکل دا زمانہ جان دیو بڑا فاسق و فاجر بادشاہ یہ اپنے دور جو حکم دیتا بھی کوئی بندہ زیارت حسین تے نہ ویسی مگر عاشقان حسین حسین دے نال محبت کرن والے کنا رک سکدے ہیں اس کا اچھا جڑا بندہ زیارت حسین تے ویسی نا پہلے ہتھ کٹوے سی یقین کرائے حکم دے مناس وت عاشقان حسین دی تعداد ودھ گئی
اس آکھا اچھا ہن جڑا بندہ زیارت حسین تے ویسی نہ پہلے ہی آکڑ ویسی یقین کرائے وت تعداد ودھ گئی اس آکھا اچھا اس طریقے نال باز نہیں آتے ہن کے کراں اس آکھا تو حکم دے ہن جڑا بندہ زیارت حسین تے ویسی ڈاہ کٹھے آسن ہک میں قتل کرے سا نو زیارت حسین تے ویسن یقین کرائے کوئی عشقان حسین دی محبت اتنی آئی ڈاہ بندے گھروں ٹرے نہ غسل کر کے کفن ہتھ چا کے جا پلتے آدھے ہیں ان سپاہیاں کن فیصلہ نہ تھیں اساں کہ کو قتل کروں اساں کہ کو شہید کروں واتے حکم دیتا بھی ہن جڑا بندہ زیارت حسین تے ویسی نا اون دور دا ہک لکھ روپیہ میں کو دیسی تے وات زیارت حسین تے ویسی بابا جی پل تے ونج بیٹھا تماشا دیکھنا چاہتا ہو سی بھی حسین دے نال محبت کرنے والے کس انداز نال ویندن بس پل تے بیٹھا کیا ڈٹا سکھ ضعیف ہے عمر دا ڈھیر سارا تقاضا ہے سیدزادہ آسا دی ٹیک تے آندی پئی ہے دیکھا تے ضعیفا کو میرا قریب بلاؤ جدا ضعیفا دے قریب ہے نا دیکھا تے ضعیفا دور تو آندی پئی ہے عمر دا ڈھیر سارا تقاضا ہے تھکی نے ان دی آکھی چاک پا کہہ دی پاگل محبت کرن والے کداں تھکدے نہیں محبت کرن والے کداں تھکدے نہیں کتھے ویندی پئی ہیں اسا کے زیارت حسین تے ہن نا پتہ متوکل ہی ہوئے اسا کے سر تے کیا چاہی ودی ہیں اسا کے لاکھ روپیہ ہے اسا کے کے کو دے سیں اسا کے اللہ لعنت کرے سی کہ بادشاہ ہے او کو لاکھ روپیہ دے سا تے زیارت حسین تے حیدری ایک غصہ آیا ہے غصے دے عالمی چاہ دے تے کوئی دریا چ سٹا دیکھ کے دے تائیں میں کوئی بے وارے سمجھائے سٹ سپاہیاں کو حکم دیتا سپاہیاں چاہ کے دریا سٹے بابا جی دریا چکو لہر اٹھیے جائے چاہ کے خشکی تے سٹے پہلے دفعہ سٹس دوجے دفعہ سٹس تریجے دفعہ سٹن دا ارادہ کیتے کیا ڈٹے سی کہ بغیر بازواں دے جوان زہر ہوئے پر میں نے خبردار وت جرت نہ کرے میں عباس جڈاں دی زین چھوڑیے میں تے زہرین دی خدمت کرے میں تے زہرین دے گھراں دے پارے دینا کرو سوال علی رضا دور ہاتھ دے نو امام دا امام دے دھنین پہ میرے ڈاڈے دی محبت ہی جکھاں کڑویں دے پین شہید ہوندے پین امام آکھیا نا پنج سالے سات سالے وازل جہنم ہو سی رج کے میرے ڈاڈے دی زیارت کرائے یقین کرائے کوئی زیارت حسین دا ثواب ہے ڈائے امام ورمیندن قتل ہوندے روائے زیارت حسین نہ چھڑائے کربلا دے میدان چ دھی ملنائی تبابے دی مک گئی زندان شام چ بابا ملنا یا تندھی دی مک گئی اوکھے سوال کرے آئی امام تے آکھیا سجاد بھرا ہک گل سا جڑا اتھا مر ونجے کو دفن کتھا کری ممبر دی قسم رت ود پوے سا رو کیا کیا بھین جڑا اتھا مر ونجے غریباں والے قبرستان لاوارساں والے قبرستان رو کیا کیا سجاد میں کو بابے دی مونج کھا گئی سجاد میں بچ دی نا سجاد جتا ترائے معمل ملنی اتھا چار چ گھنے سجاد میری ماں کو وکھرا چا بلاویں اندی جھولیے چ میڈا میت چ رکھیں سجاد جڑا قیدا چٹنی سیدھا کر بلا لگا ونجے سجاد اصغر دے نال میری قبر بناویں مائیں اکساں اصغر آ جاگ شام دی قیدن بھین والے واہ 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 شام دی قیدن بھین والے ائی ٹر گئی معصومہ دنیا تو چھوڑی تے سارا مضمون ہک منٹ میرے امام چاہے بھین تے جنازہ چاچا روئندی یا گالے جنازہ ہی کہہ دیا چاون والے کہہ دیا میرا امام بھین دا جنازہ چاہ کے ٹرائے مسوما کروٹ بدلیے رت ود پیے سے رو کیا دن بھین وت گھنجلا زندان چ پھپھیاں ملا رو رو کیا دیے نہیں سجاد میں تا نہیں آکھا کروٹ کیوں بدلیے رو کیا دیے سجاد مڑ کے دے دیاں تو جو ایڈا غریب ہے تیرے نال کوئی جنازہ چواں فرمایا نا پرو نہ میں کروا غریباں دا کون ہوندا ہے ٹر گئی مسوما دنیا تو میرے امام چاہے بھین دا جنازہ ممبر دی قسم میں ٹر جلے غریباں لے قبرستان چ شامیاں حرامیاں دی پئی نظر ہک بہ تو دیکھ کیا دن قیدی کو پوچھو قیدی کون مر گئی ہے گنڈڑی چ کیا چاہی ودیں شام دے بچیاں دا کرنا سوال میرے امام شام دے بچیاں دا دیکھا دن میں کون لوگو سجادا دن میں موئی ہوئی بھین چاہی ودیں تے رو کیا دینے گنڈڑی نہیں جنازہ ہے میں بھین اپنی
कुछ ही वेंदा ते रोकया दिन कोई कैदी जो मर वे उंदे जेवर लहे वेंदन मकड़िया नाल दर्दी विजायो भेण एक तो जिम्मे।